انہاں قرآن و حدیث دا اردو ترجمے لکھے ہوئے ہیں۔ تے ڈاکٹری دا کتاباں دا وی تاں اردو وچ آ ڳیا۔ پچھے میں مولوی کوں اجازت ݙیو، میں ونڄ تے ڈاکٹر دی کرسی تے ٻہاں، اڳوں کتاب رکھ ٻہاں۔ جیڑھا بندہ آوے اوندی طبیعت پچھاں، بابا تیرے سر درد، ڈیٹھے درد، بخار، نزلہ زکام، جیڑھی شے، کتاب کھولاں، آکھاں ایں چیز واسطے کیا ہے؟ پچھے او اوہا گولی، اوہو ٹیکہ لا تے ݙیوے۔ صاف ظاہر ہے، میں بندے کوں وی مریساں تے حکومت وی میکوں پکڑیسے۔ لیکن دین ایجھا مظلوم ہے جو عالم دین کنوں نہ سمجھو، انجینئر کنوں سمجھو، ڈاکٹر کنوں سمجھو، پروفیسر کنوں سمجھو۔ اے انجینئر ایسے ظالم بدبخت آدمی ہے، انجینئر محمد علی مرزا، جیندیاں تقریراں سݨ تے ہک بندہ تساں نہیں وے ݙکھا سڳدے جیڑھا نمازی بݨیا ہوئے۔ ہک بندہ نہیں وے ݙکھا سڳدے جیں نے اپݨے بیٹے کوں ایندی تقریر سݨ تے قرآن دا حافظ بݨایا ہوئے۔ ہک بندہ نہیں وے ݙکھا سڳدے جیڑھا ایندی تقریر سݨ تے سنت دے اتے عمل کرݨ والا بݨیا ہوئے۔ ہاں، میں ایندے 100 کنوں 100% شاگرد، فالوور ݙکھا سڳداں۔ پہلے انہیں دے دل وچ صحابہ دی محبت ہئی، جݙݨ دے ایں بدبخت نال انہیں دا تعلق بݨے، انہیں دے دل صحابہ دی محبت کنوں خالی تھی ڳئے۔ ہک نوجوان آیا میں کنے، حضرت امیر معاویہ تے اے اعتراض، اے اعتراض، اے اعتراض۔ میں کہ بیٹا، عام بندہ ہی ہووے نا، شریعت اوندے عیب اچھالݨ دی اجازت نہیں ݙیندی۔ آہدی عیب چھپاؤ۔ حضرت امیر معاویہ کاتب وحی ہن، صحابی رسول ہن، قرآن آہدے کجھ صحابہ فتح مکہ توں پہلے مسلمان تھن، کجھ بعد وچ مسلمان تھن، درجے دے حساب نال افضل پہلے آلے ہن، لیکن کلا وعد اللہ الحسنیٰ، اللہ سب نال جنت دا وعدہ کیتے۔ امیر معاویہ او ہے جینکوں قرآن جنتی اکھیندے، توں اوندے اتے کیوں اعتراض کرݨ لڳے؟ تیکوں نہ وضو دے فرضے نال ہے، نہ غسل دے فرضے نال ہے، نہ نماز دے فرضے نال ہے، نہ التحیات نال ہے، نہ دعائے قنوت آندی ہے، تیکوں اعتراض ہوندے؟ خدا دا خوف کر، کیڑھے کم وچ لڳ ڳئیں؟ امیر معاویہ اے دروازہ ہے صحابہ کرام دی عزت عظمت دا۔ اگر ایں دروازے کوں کراس کیتو، کھولیو، صرف امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ تک نہ رہ ویسے، توں سیدنا صدیق اکبر دے دروازے تک وی ویسے۔ اور میں مسجد وچ باوضو تھی تے آہداں، اڄ توں چار پنج ݙیہاڑے پہلے اوندی ہک وائس میسج وی ہے اور اوندا پیغام وی ہے میں کنے واٹس ایپ دے اتے، ہک روایت لکھی ہوئی، تلے اعتراض کہیں دے اتے ہا، اوں ہستی دے اتے جینکوں اساں تساں اماں سیدہ عائشہ سݙیندے۔ اے ہیں بدبخت انجینئر دے سݨݨ دی نحوست ہے۔ انہیں کجھ ڳالھ پچھی، مولوی دیاں دکاناں بند تھیندیاں پیاں۔ اچھا، مولوی دیاں دکاناں کیا ہن؟ اے مسیت تے مدرسے کوں دکاناں آہدا پئے نا، بھئی مولوی دیاں دکاناں اے بند تھیندیاں ہن انجینئر دا بیان سݨ تے۔ کیڑھی مسیت آلے مولوی کوں کڈھ تے انجینئر کوں کھڑائے جو ساݙی دکان بند تھئی ہے؟ ساکوں کہیں دکان دی فکر نہیں۔ مدرسے وچ اوویں علماء، مساجد وچ اوویں علماء، فتویٰ اوویں علماء کنوں گھدا ویندے۔ ساکوں فکر ہے ایمان دی، قرآن دی، سنت دی، نوجوان دے دین دی۔ اے ہݨ رمضان شروع تھئے، میں کنے اکثر لوگیں واٹس ایپ کلپ بھیجے ڈاکٹر اسرار دا۔ تراویح پڑھی، حالانکہ غلط۔ نبی سئیں جماعت ترائے ݙیہاڑے کرائی ہے تراویح دی، پڑھی پورا مہینہ ہے۔ اساں وی اڄ کل پکائی ودوں سئیں، اے تراویح حضرت عمر شروع کرائی ہے۔ حضرت عمر نہیں شروع کرائی، اے نبی سئیں پڑھدے رہ ڳئے، پورا مہینہ 20 رکعت پڑھدے رہ ڳئے۔ اساں فرض کتنا پڑھدوں؟ فجر دے ݙو فرض، ظہر دے چار تے ݙو، چھی تے چار عصر دے 10، 10 تے ترائے مغرب دے 13 تے چار عشاء دے 17 تے ترائے وتر، 20 فرض پڑھدوں۔ اللہ پاک نے تراویحاں وی 20 ݙتین، متاں فرضیں دی رکعت وچ کوئی کمی پیشی تاں تراویح دی رکعتیں کنوں او کمی پیشی اللہ دور فرما ݙیسی۔ اچھا، نمبر 1، اے غلطی جو نبی سئیں پڑھی ترائے ݙیہاڑے، او جماعت کنوں سمجھے کہ پڑھی ترائے ݙیہاڑے، پڑھݨ الگ شے، جماعت کراوݨ الگ شے۔ ݙوجھی او فرمیندن ڈاکٹر اسرار صاحب جو نبی سئیں ترائیے ݙیہاڑے تہجد ویلے تراویح پڑھی ہے، حالانکہ غلط ہے۔ پہلے ݙیہاڑے عشاء توں بعد پڑھی ہے، ݙوجھے ݙیہاڑے ادھ رات کوں پڑھی ہے، تریجھے ݙیہاڑے وݙے ویلے کوں پڑھی ہے۔ ݙساوݨ اے مقصد ہا جو بھئی اے سارا ٹائم تراویح پڑھ سڳن۔ تریجھی جیڑھی غلط بیانی او کیتی ہے، ڄاݨ ٻجھ تے کیتی ہے یا لاعلمی اچ کیتی ہے، میکوں پتہ نہیں، جے میں کلپ جیویں سݨے۔ باقی ترائے ݙیہاڑے نبی سئیں جماعت کرائی ہے، ترائے ݙیہاڑے اٹھ رکعتاں کرائی ہے۔ وچ کہیں وی روایت وچ اٹھ رکعت دا کوئی لفظ نہیں۔ اللہ دے ولیو، دین سکھݨے ڈاکٹر کنوں نہیں، ڈاکٹر کنوں گولی ٹکی گھنو، انجینئر کنوں لیٹرین تے مکان دا نقشہ بݨواؤ۔ دین سکھݨے، قرآن سکھݨے، حدیث سکھݨی ہے تاں علماء دے دروازے تے آؤ۔ اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم۔ ایں وجہ کنوں علامہ اقبال آکھیا، کورس تو لفظ سکھاتے ہیں، کورس تو لفظ سکھاتے ہیں، مگر آدمی آدمی بناتے ہیں۔ ݙوجھی ڳالھ، سویرے روزہ کہیں ویلے ٹھپیندے نا؟ برکا، جیں ویلے اذان تھیندی ہے نا، ایݙوں امام آہدے، مؤذن آہدے، اللہ اکبر، اللہ اکبر۔ پتر کوں سݙیندے، بھرا کوں سݙیندے، ابا جلدی لسی چا آ، چاہ چا آ، میں روزہ ٹھپ گھناں۔ اچھا، اذان کہیں ویلے تھیندی ہے؟ سیاݨے مبارکاں ٻیٹھو، جیں ویلے رات ختم تھیوے، ݙینہہ صبح صادق شروع تھیوے تے فجر دی اذان the time تھیوے۔ یعنی رات ختم تھیوے، صبح صادق شروع تھیوے، ݙینہہ شروع تھی ونڄے، ہوں ویلے فجر دی اذان the time ہوندے۔ گویا فجر دی اذان ݙینہہ اچ آندی ہے۔ او کیڑھا روزے دار ہے جیڑھا ݙینہہ کوں کھاوے ہی سہی، پیوے ہی سہی تے اوندا روزہ ہی ہووے؟ اگر توں سمجھدیں میں روزہ ٹھپے اذان ویلے تے میݙا روزہ ہے، اے غلط ٻولیا ودے۔ جیڑھا بندہ ہی اذان دے ٹائم کھوسے پیسے، اوندا روزہ بالکل کائنی، کیونکہ اوں وقت ݙینہہ، ݙینہہ اچ کھاوݨ پیوݨ والے دا روزہ جائز ہوئے۔ اور آخری ڳالھ، چار، تراویح جمع ہے کیندی؟ ترویح دی۔ ترویح کیا کوں آکھیندے؟ چار رکعتاں پڑھ تے تھوڑی دیر ٻہݨ، ایکوں آہدن ترویح۔ اٹھ رکعتیں دے بعد ٻہو تھوڑی دیر، اے ݙو ترویح ہے۔ ایکوں عربی اچ اٹھ رکعتیں کوں آہدن ترویحتین۔ اے جیڑھے لوگ لئی ودن نا اٹھ تراویح، اٹھ۔